রহমতুল্লাহি ওয়া বারাকাতুহু। কমপক্ষে 3 দিন উপরে 15 দিন পর্যন্ত লা হাওলা ওয়ালা কুওয়াতা ইল্লা বিল্লাহ এই দোয়াটি বলেন, তাসবিহ বলেন, ওজিফা বলেন, ডেইলি 1000 বার করে পড়ি। আশা করি মহান রব আমার আপনার ভাগ্যে নূর চমকায় দিবেন এবং দারিদ্রতা নামক যে সমস্যা আমরা ফেস করি ওটা থেকে মহান রব ইনশাআল্লাহ পরিত্রাণ দিবেন। যাদের চাকরি নাই আল্লাহ তাআলা আশা করি চাকরির ব্যবস্থা করে দিবেন। তো এর জন্য আপনি 40 দিন পর্যন্ত করতে পারেন হাইস্ট। 40 মধ্যে আলাদা গুরুত্ব রয়েছে। তাছাড়া রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম ফরমান এই লা হাওলা ওয়ালা কুওয়াতা ইল্লা বিল্লাহ বেহেশতের ধনভাণ্ডারের মধ্যে একটি ভাণ্ডার। সেদিন ইব্রাহিম আলাইহিস সালাম তাকে মেরাজের রাত্রিতে জানিয়েছিলেন। সো বেহেশতের ধনভাণ্ডার মানে তো হলো সুখের ধনভাণ্ডার। সুখের ধনভাণ্ডার চাবিকাঠি বা কুঞ্জি লা হাওলা ওয়ালা কুওয়াতা ইল্লা বিল্লাহ আমরা কমপক্ষে দৈনিক 100 বা উপরে যত বেশি পারি পড়তে থাকি। আমি ইনশাআল্লাহ এই ভিডিওতে 1000 বার পড়ার নিয়ত করছি। আপনারা যারা আমার ভিডিও দেখবেন তারাও আশা করি আমার সাথে 1000 বার লা ইলাহা ইল্লাল্লাহ লা হাওলা ওয়ালা কুওয়াতা ইল্লা বিল্লাহ পড়ে নিবেন। আশা করি রব্বুল আলামিন আপনার সমস্যা লাঘব করে দিবেন। আউযু বিল্লাহি মিনাশ শাইতানির রাজীম। বিসমিল্লাহির রহমানির রহিম। লা হাওলা ওয়ালা কুওয়াতা ইল্লা বিল্লাহ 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 لا حول ولا قوة إلا بالله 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 لا
حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا لا إله إلا الله محمد رسول الله لا حول ولا قوة إلا لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة لا حول ولا قوة إلا بالله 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 لا حول ولا قوة لا حول ولا قوة لا حول ولا قوة إلا بالله اللهم حسن اللهم حسن اللهم حسن لا حول ولا لا حول ولا قوة إلا بالله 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 لا حول ولا قوة
لا حول ولا قوة إلا بالله. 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 لا حول ولا قوة. لا حول ولا قوة. لا حول ولا قوة. لا حول ولا قوة. لا حول ولا قوة إلا بالله. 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 لا حول إلا بالله. لا حول ولا قوة إلا بالله. لا حول ولا قوة. لا حول ولا قوة إلا بالله. لا حول ولا قوة. لا حول ولا قوة إلا بالله. لا حول ولا قوة إلا بالله. لا حول ولا قوة. لا حول ولا قوة إلا بالله.
আলহামদুলিল্লাহ। لا حول ولا قوة إلا بالله. لا حول ولا قوة إلا بالله. لا حول ولا قوة إلا بالله. لا حول ولا قوة. لا حول ولا قوة إلا بالله. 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 لا حول ولا لا حول ولا قوة إلا بالله. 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 لا حول ولا قوة. لا حول ولا قوة إلا بالله. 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 لا حول ولا قوة إلا بالله.
لا حول ولا قوة إلا بالله. لا حول ولا قوة إلا بالله. لا حول ولا قوة. لا حول ولا قوة إلا بالله. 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 শারীরিক, মানসিক, আর্থিক অনেক সমস্যার সমাধান হয়ে যাবে এই তাসবিহ বেশি বেশি পড়ার মাধ্যমে। لا حول ولا قوة إلا بالله. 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 لا حول ولا قوة. لا حول ولا قوة إلا بالله. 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 لا حول ولا قوة إلا بالله.
حول ولا قوة إلا بالله. لا حول ولا قوة إلا بالله. لا حول ولا قوة. لا حول ولا قوة إلا بالله. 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 لا حول. لا حول ولا قوة إلا بالله. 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 حول ولا حول ولا قوة إلا بالله. حول ولا قوة إلا بالله. لا حول ولا قوة إلا بالله. حول ولا قوة إلا بالله. لا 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 حول ولا قوة إلا بالله.
ولا قوة إلا بالله لا حول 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 ولا قوة لا حول ولا قوة إلا بالله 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 لا حول ولا قوة لا حول ولا قوة إلا بالله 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 لا حول
حول ولا قوة إلا بالله. لا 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 إله إلا الله محمد رسول الله. لا حول ولا قوة إلا بالله. لا حول ولا قوة إلا بالله. لا حول ولا قوة لا حول ولا قوة. لا حول ولا قوة إلا بالله. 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 لا حول ولا قوة. لا إله إلا الله محمد رسول الله. محمد رسول الله صلى الله عليه وسلم عدد أخلاقه. لا حول ولا قوة إلا بالله. لا حول ولا قوة إلا بالله. لا حول ولا قوة. لا حول ولا قوة إلا بالله. لا حول ولا قوة إلا بالله. لا حول ولا قوة. لا حول ولا قوة إلا بالله. لا حول ولا قوة إلا بالله. لا حول ولا. لا حول ولا قوة إلا بالله. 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 لا
حول ولا قوة لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا مرض ولا منجا من الله إليه لا حول ولا قوة إلا بالله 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 لا بالله لا حول ولا قوة إلا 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 بالله لا مرض ولا منجا من الله إليه لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة لا حول ولا قوة لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا لا حول ولا قوة إلا بالله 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 ربي يحل ملكا لا ينبغي لأحد ربي يحل ملكا لا ينبغي لأحد ربي يحل ملكا لا ينبغي ربي يحل ملكا لا ينبغي ربي يحل ملكا لا ينبغي لأحد ربي يحل ملكا لا ينبغي لأحد لا حول ولا قوة إلا بالله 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 لا
حول ولا قوة إلا بالله لا ملجأ ولا منجا من الله إلا إليه لا حول ولا قوة إلا بالله لا ملجأ ولا منجا من الله إلا إليه لا حول ولا قوة إلا بالله لا ملجأ ولا منجا من الله إليه لا حول ولا قوة إلا بالله لا ملجأ ولا منجا من الله إليه لا حول ولا قوة إلا بالله لا ملجأ ولا منجا من الله إلا إليه لا حول ولا قوة إلا بالله لا ملجأ ولا منجا من الله إلا إليه لا حول ولا قوة إلا بالله لا ملجأ ولا منجا من الله إلا إليه لا حول ولا قوة إلا بالله لا ملجأ ولا منجا من الله إلا إليه لا حول ولا قوة إلا بالله لا ملجأ ولا منجا من الله إليه لا حول ولا قوة إلا بالله لا ملجأ ولا منجا من الله إلا إليه لا حول ولا قوة إلا بالله لا ملجأ ولا منجا من الله إلا إليه لا حول ولا قوة إلا بالله العلي العظيم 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 لا حول ولا قوة إلا بالله العظيم لا حول ولا قوة إلا بالله العلي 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 العظيم لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم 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 الله أكبر لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله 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 لا حول ولا قوة إلا بالله
الله. لا إله إلا الله محمد رسول الله. لا حول ولا قوة إلا بالله. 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 لا حول ولا لا حول ولا قوة إلا بالله. لا حول ولا قوة إلا بالله. لا حول ولا لا حول ولا قوة إلا بالله. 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 لا حول ولا لا حول ولا قوة إلا بالله. لا حول ولا قوة إلا بالله. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا الله محمد رسول الله. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا حول ولا قوة إلا بالله. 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 ولا قوة إلا بالله. لا حول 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 ولا قوة إلا بالله. الله لا إله إلا هو الحي القيوم. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. الله لا إله إلا هو الحي القيوم. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. لا حول ولا قوة إلا بالله. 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 لا
حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله حول ولا قوة إلا بالله لا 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 إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله لا حول ولا قوة إلا بالله اللهم اكفني بحلالك عن حرامك واغننا بفضلك من سواك اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك من سواك اللهم اكفني بحلالك وعن حرامك واغننا بفضلك من سواك اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك من سواك اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك من سواك اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك من سواك اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك من سواك اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك من سواك اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك من سواك اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك من سواك اللهم اكفني بحلالك عن حرامك واغنني بفضلك من سواك لا حول ولا قوة إلا بالله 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 لا ملجأ ولا منجا من الله إليه لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا إله إلا الله محمد رسول الله لا حول ولا قوة إلا بالله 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 لا حول ولا قوة إلا بالله